السلام عليكم. بونجور. هذا هو الطاجين ديالنا ديال اليوم، البسباس مع الجلبانه. رائع. Tagine de fenouil avec petits pois, olives, citron confit. C'est délicieux. Essayez-le. Encouragez الميمة. هذا الفنوي بسباس، ديروه شحال ما بغيتو، استغلوا، هذا هو الوقت ديالو. البصله مطيشه، شويه ديال الجبنه راه كتواتي البسباس، دي بتي بوا، بوكي دو بيرسيل، الزيت، ديروا معلقه ديال العصير ديال الحامض، ان جو دو سيترون، كويير. غديروا هنايا سكينجبير، الخرقوم، البزار، الملحه، قزبر مطحون، بيرسيل اون بودر، جنجون، كركما، بوافر، دو سيل. هنا عندنا الزيتون مرقد، une cuillère de persil، قزبر ومعدنوس، دي زوليف، سيترون كونفي. عندنا هنايا الثومه، الحامض مرقد والثومه. ولا كتاخذوا واحد الباسان فيه الماء، كديروا فيه شويه ديال الخل، واحد 2 معالق ديال الخل، وميتي دو لو avec du vinaigre pour nettoyer vos fenouils. غادي تقطعوهم من هنا، تحيدوا لهم هذا الراس، غادي تقطعوهم من هنا. هادو ما ترميوهمش، هادو راه كنديروهم في لا سالاد، راهم مهمين. كتشدوها كتقطعوها على 2 هكا، الا كانت كبيره كتقطعوها على 4، الا كانت صغيره كتقطعوها على 2. puis vous la coupez en 4، vous la mettez dans l'eau. هذه الا كانت مزيانه كتخليوها، الا كانت شويه عيانه كتحيدوها ديك الاولى، الا كانت باقا جديده خليوها. Voilà. Ça, il faut pas jeter, mettez-le dans votre salade, c'est très très bon. كنقطعوا هذا الراس الفوقاني، بعد كنقطعوها على 4. هذا الا كان عيان كتحيدوه، هذا الاولاني اذا كان مزيان غتخليوه، اذا كان شي ضريبه كتحيدوها هكا بالموس. ملي تبغيو طيبوا الطاجين ديالكم خص كلشي يكون حداكم، كلشي يكون موجود، يكون حداكم الطاجين والماء اللي غتمرقوا به، ولا كلشي لي زانغريديون، المقادير يكونوا حداكم باش كتجيكم العمليه كلشي سهل. حاجه كنبداو بها هو اللحم. قبل ما تنقيو الخضره، قبل ما ديروا اي حاجه، la première chose qu'on doit faire c'est préparer d'abord la viande. on doit mettre 3-4 cuillères de l'eau. غنديروا شويه ديال الماء، وغادي نديروا tous les épices، كاع لي زانغريديون ديالنا غادي نديروهم في الماء، غادي نحركوهم، وغادي نديروا الثومه، on va rajouter de l'ail، وغادي نحطوا الحمات ديالنا يترقدوا واحد 4 ساعات، يشربوا العطريه ديالهم. ديروا اللحم بيان، لو بولي بيان الدجاج وبيان اللحم اللي بغيتو، خليوهم هكا وغطيوهم وخليوهم في الثلاجه حتى يشربوا العطريه ديالهم. والبسباس هذاك الراس الفوقاني اللي كيكون الفوق راه تيكون قاصح، ما كيبغيش يطيب، خصكم تحيدوه. Le premier tête, la tête que vous trouvez de fenouil, le premier tige, il faut le retirer parce qu'il est très dur. ديما ديروا واحد لا بلاك en fer pour que votre tagine ne se casse pas. ديما ديروا واحد الحديده باش الطاجين ديالكم ما يتهرش ويتشق. ديروا الطاجين ديالنا يسخن واحد شويه، on va chauffer un petit peu notre tagine et on va déposer nos viandes. غادي نحطوا الحمات ديالنا، نكبوا عليهم شويه هاد لو جو، ونخليو هذا نخلطوا فيه البسباس. غادي نديروا شويه ديال البصله، on va mettre les oignons، et on va laisser cuire
نوتر طاجين. غادي نخليوه دابا يطيب واحد شويه ومن بعد نرجع معكم. فوالا الطاجين ديالي انا قلبته، جي تورني ما فيوند دو كوتي، انا قليته واحد شويه. Maintenant je vais rajouter les tomates. Les tomates c'est toujours bien parce que ça donne une bonne sauce giteuse. Je vais mettre un petit peu sur les côtés comme ça. Et je vais mettre de l'huile d'olive. غادي ندير الزيت ديالي واحد نص ديال الكاس. Et je veux rajouter 2 verres d'eau bien chaud. غادي نزيد 2 كيسان ديال الماء سخان. À ce moment-là, celui qui est pressé, il peut le mettre dans la cocotte pour aller plus vite. Et celui qui a le temps, il le laisse cuire à son aise. Voilà, دابا الحمات ديالنا هما طابوا ولكن ما طابوش بزاف. خليتهم شويه خضرين، ماشي خضرين مي موitié cuisson. La viande c'est à moitié cuisson. Voilà, je vais prendre mes fenouilles. غناخذ هاد البسباس ديالنا غادي نخلطو في ديك لا sauce que j'avais laissé. Je vais les mijoter bien dans la sauce. Et je vais les déposer comme ça. Je vais déposer mes fenouilles dans le tagine. Chacun dépose ses fenouilles comme il veut. La feuille de fenouil, je la jette pas, je la laisse là. Ça donne un bon goût. Pour le tagine, il faut jamais mettre votre tagine sur le feu vide. Toujours, il faut mettre quelque chose dedans. Il faut le laisser tiède et après mettre votre viande. Jamais vide. هذاك الطاجين ديالكم عمركم ما تحطوه فوق العافيه وهويا كيسخن، راه يقدر يطرطق. ديروه غير يولي شويه تياد وحطوا اللحيمات ديالكم. Ça c'est la sauce. Je laisse les feuilles aussi dedans, ça donne un bon goût. هذه هي لا صوص اللي قلت لكم. غادي ندير فيها الجلبانه حتى هي. Mettez les petits pois, la quantité que vous voulez. Je vais mettre un petit peu de persil, juste une cuillère. شويه ديال القزبور ومعدنوس. غديروا le bouquet de persil sur le côté. غديروا الزيتون ديالكم. هذا الزيتون ديال الدار. Les olives de la maison qu'on a préparé nous-mêmes. غتحطوا le citron confit comme ça. Vous allez mettre la moitié du verre sur le tagine. Comme ça, l'huile ne perd pas ses vitamines. Vous allez mettre le jus du citron, معلقة ديال الحامض معصرة مع الزيت العود. Moi j'ai gardé un petit peu de sauce de la viande que je vais mettre après. Comme ça je rajoute pas de l'eau. وعمركم تزيدوا الماء في الطاجين. إلا زدتوا الماء في الطاجين كيخسر لكم الطاجين ديالكم وما كيبقى فيه حتى شي مذاق. Moi j'ai mis le jus du citron pour ne pas rajouter trop du sel. Alors j'ai mis une cuillère de citron. باش ما ديروش الملحه بزاف، ديروا العصير ديال الحامض راه كيجي زوين وكيعطيه مذاق زوين. دابا غادي نخليه يطيب على خاطر. Je vais les laisser cuire à son aise et je vais diminuer un petit peu le feu. الطاجين ديالنا هو قريب يطيب، مابقالوش بزاف. كما القاعده غادي تبقاو تسقيو الطاجين ديالكم بلا صوص، ديك اللي كناخدو مع اللحم، هذيك اللي كتبقى لينا من اللحم، هذيك فاش كتسقيو الطاجين ديالكم. Vous arrosez vos tagines, votre tagine avec la sauce qui est restée de la viande. Voilà, mon tagine il est prêt.
Je vais rajouter un peu de feu. Il faut l'essayer, il est délicieux. دعيو مع الميمة، شجعوها، راه بنين المذاق ديالو. لا صوص elle est délicieuse. Si vous voulez que votre tagine réussisse, il faut que la sauce soit juteux, épais, pas trop liquide comme de l'eau. Voilà. Quand vous voyez que votre sauce est devenue juteuse comme ça، كتشوفوا المرقه ديالكم ولات خاتره، صافي بركه. وهذا راه طاب البسباس، راه كتعرفوه طاب. اللهم صل وسلم على حبيبنا محمد. سبحان الله عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته.